چيائين نه مان 13 سالن کان وٺي هتي مون کي پنهنجو دڪان آهي جو مان هلائي رهيو آهيان. اسين سنڌي ٽڙيل پکڙيل آهيون. ڪي ڪٿي، ڪي ڪٿي، ڪي ڪٿي، ڪي ڪٿي. جيڪڏهن ڪا به ڳالهه اسان کي ڪٺو ڪري سگهي ٿي، جيڪڏهن ڪا به ڳالهه اسان کي مدد ڪري ٿي هڪ ٻئي کي سڃاڻڻ جي، If there is one thing that will help us to retain our identification, if there is one thing that will help us to know each other, it is our language. اها اٿو اسان جي ٻولي. ٻوليء دوارا اسين هڪ ٻئي کي سڃاڻي سگهنداسين. پر مون کي دک سان چوڻو پوي ٿو ته اڄ ڪلهه منهنجا پيارا سنڌي ڀائر، منهنجون سنڌي ڀينرون ٻيون ٻوليون سکن ٿيون، ٻيون ٻوليون ڳالهائين ٿيون، پر سنڌي ڳالهائڻ ۾ الائي ڇو کين هٻڪ ٿئي ٿي. ان ڪري پهرين پهرين وينتي منهنجي توهان جي چرنن ۾ آهي اها سنڌي ٻوليء کي زنده رکو. اڳي ته مان وينتي ڪندو هوس ته مائٽن جو فرض آهي ته پنهنجن ٻارن کي سنڌي ٻولي لکڻ پڙهڻ سيکارين. هينئر اهو ڪونه چوندو آهيان ڇو ته مائٽن کي پاڻ لکڻ پڙهڻ نٿي اچي سنڌي ٻولي. مان ڪيئن کين چوندس ته توهين ٻارن کي سيکاريو. پر گهٽ ۾ گهٽ منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون ڪانورسيشنل سنڌي لئنگويج، ڳالهائڻ ٻولهائڻ جي سنڌي ٻولي، اها زنده رکو. ان ڪري پنهنجي گهرن ۾ سنڌي ٻوليء جو ورتاء ضرور ڪريو. مون کي دک آهي سڄي دنيا ۾ الائي ڪيتريون ڪميونٽيز آهن، الائي ڪيتريون قومون آهن، الائي ڪيتريون پنگتون آهن، لکن جي تعداد ۾، پر انهن لکن مان هڪ سنڌي اٿو ڪميونٽي، هڪ سنڌي اٿو پنگت، جن کي پنهنجي ٻوليء لاء اهو پيار ڪين آهي. مان ڪراسائو ۾ ويس. ڪراسائو به هڪ آئلنڊ آهي، ڪريبين آئلنڊ جي گروپ مان هڪ آئلنڊ آهي. توهان ضرور ڪن ان جو نالو ٻڌو هوندو. ڪراسائو ۾ پوء ٻارن جي ميٽنگ ٿي. پوء ٻارن کي مون چيو ته توهان ڪنهن کي ڏٺو آهي سنڌين کان سواء جن کي پنهنجي مادري ٻولي نه ايندي هجي؟ Anyone who does not know his mother tongue. هڪ ٻار يڪدم هٿ مٿي کنيو. چيائين منهنجو هڪ دوست آهي اسپينش، ان کي اسپينش ٻولي ڪونه ايندي آهي. مون چيو ته ان کان وڃي پڪ ڪر، سڀاڻ مون کي اچي ٻڌائجانء ته ان جو جواب ڪهڙو ٿو توکي ملي. ٻئي ڏينهن آيو، سندس ڪنڌ هيٺ هو. چيائين، مون پنهنجي متر کان پڇيو، پنهنجي دوست کان، توکي اسپينش ٻولي ايندي آهي؟ چيائين، of course I know the Spanish language, it is my mother tongue. اسين سنڌي آهيون، اسان کي الائي ڇو پنهنجي ٻوليء لاء اهو پيار نٿو ٿئي. گهرن ۾ هندي ڳالهائينداسين، هتي وساکاپٽنم ۾ تيلوگو ڳالهائينداسين، انگريزي ڳالهائينداسين، ٻيون سڀ ٻوليون ڳالهائينداسين، سنڌي ڪونه ڳالهائيندا. ائين ڇا ٿيندو، سنڌي گم ٿي ويندي. If you don't lose, if you don't use a language, you will lose that language. آهستي آهستي ڪري that language will vanish. Sindhi ٻوليء ۾ اهو خزانو اٿو.